جھوک ٹی وی وسیب دی آواز۔ اگر تساں ساݙے چینل تے نویں ہو، لائک کرو، سبسکرائب کرو، بیل آئیکن نوں پریس کرو۔ اگر تہاݙے کول کوئی دلچسپ سٹوری ہے تے سچ تے مبنی ہے یا تہاݙے نال کوئی زیادتی ہو رہی ہے تے ساݙا رابطہ نمبر تلے پٹی تے چلدا ہویا نوٹ کر گھنو۔ ظلم دے خلاف وسیب دی آواز۔ جھوک ٹی وی وسیب دی آواز۔ اگر تساں ساݙے چینل تے نویں ہو، لائک کرو، سبسکرائب کرو، بیل آئیکن نوں پریس کرو۔ اگر تہاݙے کول کوئی دلچسپ سٹوری ہے تے سچ تے مبنی ہے یا تہاݙے نال کوئی زیادتی ہو رہی ہے تے ساݙا رابطہ نمبر تلے پٹی تے چلدا ہویا نوٹ کر گھنو۔ ظلم دے خلاف۔